بس ان رات جمعي جي رات ڏسان گهر کان درين کان جتان ڪٿان رڳو غيبي آواز ها اسان جي محبوب جي امان توکي لک مبارڪون هجن. مان هيڏي هوڏي نهاريان مان ڏسان به نه پئي ايئن روحاني آواز پيا اچن او اما آمنه توکي لک لک واڌايون لک لک مبارڪون اڄ تنهنجي بطن ۾ ٻنهي جهانن جو سردار آيو آ. خدا جو پاڪ محبوب آيو آ. اما ٿي فرمائي صبح جو اٿيان ڪاٺي پي ڪران ته ڪاٺي مبارڪ پي ڏي. ٿانء ۾ هٿ وجهان ته ٿانء مبارڪ پيو ڏي. اما توکي مبارڪ هجي اسان جو پيارو حبيب تو وٽ آيو آ. مان ٻڪريون ٻچڙيون ڌاريون هيون، اهي ٻڪريون ٻاهر پئي ڪڍان. ٻڪرين کي ڪڍان پيو ته ٻڪريون منهنجي اڳيان نه پيون هلن. اما تون اڳ ۾ ٿي اسان تنهنجي پٺيان هلون، تنهنجي بطن ۾ مديني جو سائين آ. منهنجا پيارا ٻاهر ٻڪرين کي چارڻ وٺي پئي وڃان ته بادل مٿان ڊوڙي آيا ڇانو پيا ڪن. جئين وڻ وٽان گذران ته وڻ جهڪيو سلام پيو ڪري. پٿر سلاميون ڏين ته آيا آس ٿيا. منهنجا ٻارونچا ڀنڀور ۾، پسي پهه پنهونء ڄام سين. منهنجا نينهون نينهن ٿريا، پوء گوندر سڀ وسريا، سکن شاخون ڪڍيون. پيارا مسلمان ڀائرو! اما آمنه ٿي فرمائي، هر شيء مون کي مبارڪ پي ڏي. هاڻي مان ڏٺو ته پاڻي کٽي ويو آ، مان پاڻي وڃي کوهه تان ڀري اچان. منهنجا پيارا جنهن بلوچستان آ ايئن اتي به جابلو علائقو آ پهاڙي علائقو آ اوهان کي خبر آ جبل جا ماڻهو آهيو ته هتي کوهه ڪيڏو گهرو هوندو آ هو 200 وام پاڻي هيٺ هو 200 وام هي وام 200 هيٺ هو. اما ٿي فرمائي جلدي ۾ ڏول وسري ويو مون چيو ڪا سهيلي سرتي ايندي ته ڀلا ان کان وٺي مان پنهنجو مشڪيزو ڀريندس پر جڏهن مون کي رسي به وسري وئي ڏول به وسري ويو مان ايئن کوهه تي آيس ان ٽيم سوچيم ته رسي به ڪانه آندم ڪا مائي به اڃا ڪانه آئي آ ايئن سوچان پئي ته کوهه جو پاڻي صلاتون پڙهندو مٿي ڊوڙندو ڪنڌين آيو. هي ته سائين آ پر سائين جو غلام. مون ٻڌو آ آئون بزرگ تي ويو ناهيان. آري پير آري پير تي به چوندا ته اهو ڪم آهي. اتي به غلط ماڻهو جي لاء پاڻي جيڪو آ سو ائين موج ۾ ايندو آ مستي ۾ ايندو آ. منهنجا پيارا هي ته منهنجي محبوب جي غلامن جو شان آ مديني جي سائين جو شان ڇا هوندو. سائينء جو شان مقام ڇا هوندو؟ بهرحال اما ٿي فرمائي اهو کوهه جو پاڻي ڊوڙندو مٿي ڪنارن سان اچي لڳو. مون کي چوڻ لڳو اما آمنه رسي جو فڪر نه ڪر ڏول جو فڪر نه ڪر اما دعا ڪجان توکي مبارڪ هجي جو تنهنجي بطن ۾ اسان جو رسول آيو آهي. آج ميلاد النبي هي ڪيا سهانا نور هي آ گيا وو نور والا جس ڪا سارا نور هي ڪيا شان آمدي ڪا چمن ۾ ظهور هي هر گل ۾ هر شجر ۾ مصطفيٰ ڪا نور هي. پاڻي مبارڪ پيو ڏي. هاڻي مان اهو مٽڪو مشڪيزو کڻي پنهنجي مٿي تي رکيو. هاڻي اچان پئي ته لڳي ائين پيو ته مشڪيزو ڪري ويو يا ٽٽو. پاڻي وهي ويو، بار ئي ڪونهي، مٿي تي وزن ئي ڪونهي، محسوس ڪونه ٿو ٿئي ته جبرئيل آواز پيو ڏي، منهنجي محبوب جي اما مشڪيزو رکيو آ، پر ان ۾ ڪهڙي طاقت آ جو تو رسول دو جهان جي اما تي وزن ڪندو. منهنجو پر هيٺئون آ، پاڻي محفوظ آ، اوهان فڪر نه ڪيو. منهنجا پيارا دوستو بزرگو! اما ٿي فرمائي، اهڙيون مون سوين منهنجي محبوب ڪريم جا شان ڏٺا، معجزا ڏٺا. الله الله! وڻ مبارڪون پيا ڏين ۽ پٿر مبارڪون پيا ڏين، پر جڏهن مهر، جڏهن 12 رات ربيع الاول جي آئي، اما آمنه ٿي فرمائي، مديني جا سائين دنيا ۾ آيا، نور جون شعاعون ايڏيون ٿيون، جو ملڪ شام ۾ اٺن گاهه کاڌو، اهي گاهه پيا کائن ته مان مڪي مان انهن جا ڏند ويٺي ڏسان. سائين جو نور. مبارڪ ۽ جنهن رات مديني جا سائين آيا، نوشيروان بادشاهه ايران جو بادشاهه هو، وڏو ڪوٺ هو، وڏو ڪوٽ هو، وڏو بنگلو هو، ان بنگلي جا ڪنگرا ها، پري کان ڏسڻ ۾ ايندا ها، جيئن منارا هوندا آهن، اهڙي قسم جا ڪنگرا ٺاهيا هئين، جنهن ۾ سنگ مرمر جا پٿر هن هنيا ها، وڏا مضبوط ها، پر جنهن رات آمنه جو لال آيو، مسائين توهان جي اکين جو ٺار زمين جي تختي تي جلوه افروز ٿيو، اهي سڀئي ڪنگرا ٽٽي وڃي زمين ڀيڙا ٿيا، اهي سڀ ڀورا ڀورا ٿي ويا، ڪري ويا. ايران جو آتشڪدو، جنهن جي جنهن باهه کي ماڻهو پوڄيندا ها، سون سالن کان باهه پئي ٻري، وسامي نه پئي، اها باهه وسامي وئي. نوشيروان جي ڪوٽ جا ڪنگرا ڪري پيا. صبح جو اٿيا، هڪڙو ڪنگرو به ناهي. باهه آتشڪدو وسامي ويو. نوشيروان پريشان ٿي پيو. بادشاهه پريشان ٿي پيا. منهنجا پيارا، پڇيو اجيا جادوگرن کي، نجومين کي گهرايون، فالون ڪڍڻ وارا گهرايون. او ادا، اچو اچو، اسان کي خبر ڏيو ڪنگرا ڪيئن ٽٽا، هي آتشڪدو ڪيئن وسامي ويو. ڇا ڳالهه آ؟ جادوگرن حساب ڪري انهن بادشاهن کي ٻڌايو، رب نه ڀلائي رحمت للعالمين اچي ويو آهي. ٻنهي جهانن جو سردار آيو آ، ٻنهي جهانن جو پيارو محبوب دنيا جي تختي تي اچي ويو آ. ان محبوب جو اعلان پيو ٿئي ته بادشاهو! ٻڌو، اسان جو دلبر دنيا ۾ پهچي ويو آهي. پيارا مسلمان ڀائرو! اما آمنه ٿي فرمائي، جيئن جو محبوب مديني جا سائين آيا، جيڏانهن تيڏانهن مبارڪون نبين جا آواز آيا، پيرن فقيرن جا آواز آيا، پکي پکين کي مبارڪون پيا ڏين، وڻ وڻ کي مبارڪ ويٺو ڏي، پٿر پٿر کي ويٺو مبارڪ ڏي، منهنجا پيارا جانور جانور کي مبارڪباد پيو ڏي، پر اسان پنهنجي ڪنن مبارڪن سان آواز ٻڌو ته جيڪي مڪي پاڪ ۾ ٻڪريون ٻڌي پيون هيون، اٺ ٻڌا پيا ها، گهوڙا ٻڌا پيا ها، جانور ٻڌا پيا ها، اهي ستل ماڻهن گهرن جي درن کي وڃو پيا مٿا هڻن، چون ته اٿو اٿو مڪي وارا، اڄ اوهان جا ڀاڳ کلا جو الله جو حبيب اوهان جي شهر ۾ آيو آهي. تڏهن ڪنهن عاشق فرمايو، ڄائي ڄام هي رسول جي کليا باغ بهرحان، ڄائي ڄام رسول جي کليا باغ بهرحان. باغ باغيچا موريا لا آء تون انور جاء جام رسول جي کليا باغ بهرحان. انب اناريون ڪيوڙا فريان تون ته تنور انب اناريون ڪيوڙا فريان تون ته تنور ولٽن وير وسايا لا کليا چمن چوڌر جاء ڄام هي رسول جي کليا باغ بهرها ادا عرش زمين آسمان تي پٿريان فرشون پٿران تارن تابت کان ڪيان لا تارن تابت کان ڪيان لا خوش ٿيا شمس و قمر ڄاڻ ڄام هي رسول جي کليا باغ بهرحان. ملڪ. ملڪن ۾ واھ واھ ٿي وئي، جيڏانهن تيڏانهن مبارڪون، پٿر پٿرن کي مبارڪون، وڻ وڻ کي مبارڪ، جانور جانور کي مبارڪ. هي ماڪوڙيون رڙيو پنهنجي منهنجا پيارا، هن ڏر جون هن ڏر ڏي سوراخ ڏي وڃن پيون، مبارڪون پيا ڏين. پاڻي ۾ مڇيون هڪ ٻئي کي مبارڪون پيا ڏين ته منهنجا پيارا گند جني جي گوڏ ۾ پاٻوڙا پوشاڪ اڄ انهن جي اوطاق راجا رجهي آيو. هڪ ٻئي کي مبارڪباد پيا ڏين. اما ثوبيه ٿي فرمائي، مان سجدي ۾ ڏٺو، مديني جا سائين رب هب لي امتي، رب هب لي امتي. او منهنجا پيارا دوستو! انڌن انڌوڪار، وڃي سڄن لڌو سوجهرو، پيادا وڃي پار پيا، اڃا سنڀريا ڪون سوار. منهنجا پيارا دوستو بزرگو! جن کي خدا اکيون ڏنيون، انهن کي جن کي سڃاڻپ ڏنائون، اهي ننڍپڻ ۾ منهنجي محبوب کي سڃاڻي ويا ته هي منهنجي اسان جي رب جو حبيب آهي. جيڏا تيڏا مبارڪون ٿي ويون. سائين ڪريم ننڍپڻ جا به بيشمار معجزا. مڪي پاڪ ۾ آيا، بهاريون ٿي ويون، ڏڪار ختم ٿي ويا، مينهن وسڻ شروع ٿي ويا. هاڻي مڪي ۾ هڪڙو رواج هوندو هو ته هر سال ٻار ڄمندا، پوء دايون اينديون هيون، پسمانده غريباڻا علائقا هوندا ها، اتان اينديون هيون، پوء جيڪي مڪي شهر جا امير ماڻهو انهن جا ٻار کڻي وڃي سانڍينديون هيون، پالينديون هيون، پوء انهن جي مزدوري وغيره وٺي گذر سفر ڪندا. هاڻي ان سال ته مديني جي سائين جي خوشي ۾ الله سائين سڄي جڳ ۾ پٽ ڏئي ڇڏيا. ماڻهن خوشي ملهائي پر مديني جي سائين جي خوشي رب ڪيئن ملهائي؟ الله پاڪ فرمايو منهنجا راڻا ڪٿي ڪٿي مٺائي ورهائبي، هر جاء پٽ ڏئي ٿو ڇڏيان سڀ ڪو پنهنجي گهر مٺائي کائي. ڪتاب لکن ٿا ته جن عورتن جي پيٽن ۾ نياڻيون هيون سي به ڦري پٽ ٿيون. ان سال جنهن سال مديني جا سائين آيا. پيارا مسلمان ڀائرو! اما حليمه ٿي فرمائي اسان نڪتيونسين. هاڻي منهنجي اٺ به ڪمزور، منهنجو گهر وارو بيمار، ٻئي چڙهياسين، ٻئي بيمار ڪمزور، وري سواري به ڪمزور، ايڏو فرق ٿيو جو نڪتا گڏ هئاسين پر ٽي ڏينهن وڃي پويان پهتاسين. ڪن ۾ اڃا زياده به لکيل آهي ڪتابن ۾ ته پنڌ ڪري پهتا. جڏهن مڪي پاڪ ۾ پهتا، ظاهر ڳالهه آهي جيڪي اڳ ۾ دايون، اڳ ۾ جن جون ڀليون سواريون پهتيون، وڏيرن جا، سردارن جا ۽ سيٺين جا ٻار اهي کڻي ويون. باقي وڃي بچيو مديني جو تاجدار. سائين بظاهر يتيم ها، ان جي ڪري ڪو قبول نه پيو ڪري ته ڇا ملندو مزدوري وغيره. اما حليمه پٺيان هي آئي ته دايون پنهنجا ٻچا کڻي موٽيون. حليمه هاڻي ڇا جي لاء پنڌ ڪيوسين؟ سڀ ڪجهه ويو، هاڻ ته ڪو ٻار به ڪونه بچيو آ. اما حليمه جي اکين ۾ نير ڀرجي آيا. اديون توهان هلو، مان پوء هاڻي آئي آهيان ته خدا جي گهر جو طواف ڪري ٿي وڃان. هاڻي هيڏو پنڌ آئي ته هونئن آهيان، ڀلا ڪعبي جو طواف ڪيان. منهنجا پيارا دوستو! پاڻ گهر وارو ڪعبي جي طواف جي لاء آيا، ڪعبة الله شريف جو طواف ڪيائون. چوٿون چڪر هو اما حليمه جو. چوٿين چڪر ۾ عرض ڪيائين، منهنجا مولا! غريب آهيان. اسان مسڪين آهيون، اسان جا هن وقت علائقا بارش کان محروم آهن، کوهه سڪي ويا آهن، الله جا اي اسان جا پاڪ رب، گاهه سڪي ويا آهن، ٻڪريون ڪمزور ٿي ويون آهن، هيڏو پنڌ ڪري آيا آهيون، اي الله اسان کي خالي نه موٽائجان، ڪعبي جي صدقي اسان جي جهولي ڀر ته ڪعبي منجهان آواز آيو، حليمه طواف پورو ڪر، فڪر نه ڪر، اهڙو محبوب تنهنجي جهوليء ۾ ايندو جو ٻنهي جهانن ۾ تنهنجا ٻيڙا پار ٿي ويندا. اهو محبوب تنهنجي حصي ۾ آ جو ساري جڳ ۾ جانب لجنسار ٿي ويا، محمد اچي ويو ٻيڙا پار ٿي ويا. گڏجي چئو ساري. جڳ ۾ جانب لجنسار ٿي ويا، محمد اچي ويو ٻيڙا پار ٿي ويا. اڏا ڪڍيون شمس تارا، هيء بتي ڇاهي بجلي. رنگ برنگا بلف، هي جالڻو ڏسون پيا ته حيران آهيون، واه واه روشني، واه واه خوبصورتي، پر منهنجا پيارا دوستو عاشق ٿو فرمائي، ڪٽيون شمس تارا، بتي ڇاهي بجلي، محمد مٺي جي اڃا تيز تجلي، پوء چوان چئن طرفن، چوان چئن طرفن، سچ مڪار ٿي ويا، محمد اچي ويو، ٻيڙا پار ٿي ويا. حليمه طواف پورو ڪر، اهو محبوب تنهنجي حصي ۾ آ جو وڃي خير ٿيا، يتيم نه سمجهجان، وما ارسلناک الا رحمة للعالمين منهنجو محبوب رحمت الله جو حبيب رحمت للعالمين تنهنجي حصي ۾ آ، حليمه دير نه ڪر، طواف ڪري پاڻ ٿي فرمائي مان سڌي حضرت عبدالمطلب جي گهر آئي آهيان، اما آمنه سان مليس، مديني جا سائين آرام ۾ هئا، مٿان سائي چادر پئي هئي. سائي چادر پئي هئي، پر هيئن جو منهنجي نظر پئي ته چادر منجهان نور جون هيئن لائٽون هيون. نور جون لائٽون هيون. اما آمنه! مان انتظار ٿي ڪيان جڏهن منهنجا محبوب جاڳن. اما حليمه جو آواز ٻڌي مديني جي سائين مرڪيو. سائين ڪريم جاڳي پيا. منهنجا پيارا دوستو! اما حليمه ٿي فرمائي مان ڀاڪر پاتو منهنجي محبوب کي. ڀاڪر پائڻ شرط منهنجون بيماريون لهي ويون. بيماري جهڪي ٿي وئي، بيماري ختم ٿي وئي. تون حبيب، تون طبيب، تون درد جي دوا، جانب منهنجي جيء ۾ ۽ نه آزار جا انواع، پوء صاحب ڏي شفا ميان مريضن کي. مان جلدي جلدي تڪڙ ۾ مديني جي سائين کي کڻي. مان اٺ جي سامهون ويس، منهنجو گهر وارو آ، گهر واري کي ڏيکاريان، منهنجي سواري ڏسي، مان الله جي محبوب کي کڻي هيئن جو هلي آيان، اٺ ويٺل يڪدم اٿي بيهي رهي. اٿي بيهي رهي، مٿو هيٺ ڪيائين ۽ جڏهن محبوب ڪريم کي مان ويجهو آندو، اٺ قدمن کي چميون ويٺي ڏي. چميون ويٺي ڏي، منهنجي گهر واري کي مان مديني جو سائين ڏنو، منهنجي گهر واري ڀاڪر پاتو، اهو ٺيڪ ٺاڪ ٿي ويو، ان تان بيماري لهي وئي، ان تان ڏک غم لهي ويو، الحمدلله باغ بهاري ٿي وئي، اهڙو محبوب مليو جو وڃي خير ٿيا، مري موٽائي آيس، اما آمنه کان اجازت ورتم، اما اجازت ڏي، اسان جو پنڌ به پري آ، اسان کي مزدوري جي ضرورت ناهي، اجرت جي ضرورت ناهي، مان پنهنجي محبوب کي پاڻ وڃي پرورش ڪندس. اما حليمه تون پرورش ڇا، تنهنجي پرورش مديني جو سائين فرمائيندو. اما حليمه ٿي فرمائي، هاڻي اسان مديني جي سائين کي. ڀاڪر پاتو، اما آمنه فرمايو، حليمه! هي عام ٻار نه سمجهجان، توکي راز جي ڳالهه ٿي ٻڌايان. مون جيڪي هن محبوب جون معجزا ڏٺا آهن، مون کي خبر آهي. ڍڪي رکجان، ڪنهن کي ٻڌائجان نه، خيال رکجان پورو پورو. منهنجا پيارا دوستو بزرگو! هاڻي اٺ تي جڏهن اچي ويهن ٿا. منهنجا عزيز دوستو بزرگو! مديني جا سائين ان سواري تي سوار ٿيا، جيڪي مايون ٽي ڏينهن اڳ ۾ نڪري ويون، هاڻي سواري هلي آ. جنهن وقت ۾ سواري هلي آ، هو اڃا ڳوٺن جي اڌن رستن تي ڪونه آيو ته امان حليمه جي سواري ڪراس ڪيو. ڪراس ڪيو. ماين پڇيو، امان حليمه ڏي خبر، مڪي ۾ پنهنجي سواري تبديل ته ڪانه ڪري آئي آن، ٻيو نئون ته اٺ ته ڪونه ورتو آ، نئين سواري ته نه ورتي آ، ڇا ڳالهه آ؟ امان حليمه فرمايو، اديون، سواري ساڳي آ، سوار تبديل ٿي ويو آهي. سوار ٻيو آ، سواري ساڳي آ. منهنجا عزيز دوستو بزرگو! حضرت اما حليمه ٿي فرمائي، بس جتان جتان گذرون پيا، اٺ اسان جي سواري وڃي پئي ته وڻ ڊوڙيو اچن، وڻن منجهان آواز اچن، جتان ٻڪرين کان گذريون ته ٻڪريون کائڻ پيئڻ چرڻ ڇڏي ڏين ۽ اسان ڏي نهارين.